بېلىچكى پارتىزانلىرى ۋە بىز. ئاپتورى: ئەكرەم ئىلىك. يەھۇدىي پارتىزانلىرى ئىز قوغلاپ كەلگەن گېرمان ئەسكەرلىرىگە پىستىرما قۇرۇپ، بىرىنى ئەسىرگە ئالىدۇ. ئورمان ئىچىدىكى يوشۇرۇن بازىسىدا يەھۇدىي مۇساپىرلار قورقۇپ، تىزلىنىپ قالغان ياش گېرمان ئەسكىرىنى ئارىغا ئالىدۇ. يەھۇدىي ئىزدەمتىڭ؟ مانا بىز ھەممىمىز يەھۇدىي. مۇشۇ تېپىكلەر ياغىدۇ. مۇساپىرلار ئارىسىدىكى ئەڭ ئوقۇمۇشلۇق ئىككىيلەن، بىرى ئوقۇتقۇچى ۋە بىرى مۇخبىر، بۇ ئەسكەرنى قۇتقۇزۇشقا ئۆتىدۇ. بۇ ئەسكەرنىڭ ئايالى ۋە ئىككى كىچىك بالىسى باركەن، دەيدۇ ئوقۇتقۇچى. مېنىڭمۇ بارتى، مۇشۇلار ئۆلتۈرۈۋەتتى، دەپ ۋارقىرايدۇ بىر مۇساپىر. بۇ ئەسكەرنى ئەگەر قويۇپ بەرسەڭ، ئۇ بىزنىڭ ئورنىمىزنى ئاشكارىلىماسلىققا قەسەم قىلدى، دەيدۇ مۇخبىر. ئۇ ھەرقانداق قەسەمنى بېرەلەيدۇ، شۇنىڭغىمۇ ئىشىنەمسەن؟ دەيدۇ يەنە بىر مۇساپىر. ئوغلۇم 15 ياش ئىدى، كۆزلىرى كۆپكۆك ئىدى. ئۇ قېنى؟ بىر ئايال ئەسكەرنى كالتەكلەيدۇ. قېنى مېنىڭ ئۇكام؟ يەنە بىر ئايال ئەسكەرگە ئېسىلىدۇ. چارىسىز قالغان ئىككى زىيالىي ھېچكىم گېپىنى يىرالمايدىغان، بايىدىن بېرى چەتتە ئۈن-تىنسىز قاراپ تۇرغان پارتىزانلار باشلىقىغا تەلمۈرىدۇ. باشلىق گەپ قىلماستىن ئۆرۈلۈپ ئورمان ئىچىگە كىرىپ كېتىدۇ. مۇساپىرلار گېرمان ئەسكەرلىرىگە تاشلىنىدۇ، بەزىلىرى قارىيالماي بېشىنى ئورىۋالىدۇ. بۇ 2008-يىلى ھوللىۋۇدتا ئىشلەنگەن قارشىلىق فىلىمىدىكى بىر كۆرۈنۈش. ئەسىرلەرنى ئۆلتۈرۈش قانۇندىمۇ، ئەخلاقتىمۇ چەكلەنگەن بىر قىلمىشتۇر. شۇڭا قەھرىمانلارنى مۇكەممەل ئەخلاق ئىگىسى قىلىپ تەسۋىرلەپ قېلىپلاشقان ھوللىۋۇدنىڭ مۇنداق بىر فىلىمى مېنى سەل ھەيران قالدۇردى. بۇ فىلىمنىڭ تارىخىي چىنلىق ئاساسىدا ئىشلەنگىنىنى بىلەتتىم. شۇڭا فىلىمدە بۇنچىلىك تەسۋىرلەنگەن بىر ۋەقەنىڭ كەينىدە يەنە قانداق ئىشلار بارلىقىنى بىلگۈم كېلىپ ئىزدىنىپ باقتىم. پولشانىڭ نوۋوگرودېك رايونى 1939-يىلى سېنتەبىردىكى گېرمان سوۋېت بىرلەشمە ئىشغالىيىتىدىن كېيىن سوۋېتقا كېسىپ بېرىلىپ، بېلوروسىيە رېسپۇبلىكىسىغا قوشۇۋېتىلگەن. 1941-يىلى گېرمان ئارمىيەسى بۇ يەرنى ئىشغال قىلغاندىن كېيىن، يەرلىك بېلورۇس ۋە پولەكلەرنىڭ ئاكتىپ ماسلىشىپ بېرىشى بىلەن يەھۇدىيلارغا قارىتا چوڭ قىرغىنچىلىق يۈرگۈزگەن. ئۆلتۈرۈلگەن يەھۇدىيلارنىڭ ئارىسىدا تۈگمەنچىلىك ۋە كۆكتات سودىسى بىلەن شۇغۇللىنىدىغان تۆت ئوغۇللۇق بېلىسكىي ئەر-خوتۇنمۇ بار بولۇپ، چوڭ ئوغلى توۋىيا بېلىسكىي ئۇرۇشتىن ئىلگىرى پولشا ئارمىيەسىدە ئەسكەر بولغان. كېيىن ئەتكەسچىلىك بىلەن شۇغۇللىنىپ، ساقچىلاردىن قېچىپ يۈرگەن بىر جىنايەتچى ئىكەن. شۇ يىلى 35 ياشقا كىرگەن توۋىيا قاراڭغۇ بازاردىن قورال سېتىۋېلىپ، ئاتا-ئانىسىنى ئۆلتۈرگەن قورچاق بېلورۇس ساقچى باشلىقىنى ئائىلىسى بويىچە قىرىۋەتكەندىن كېيىن، ئۈچ ئىنىسىنى ئېلىپ ئورمانغا يوشۇرۇنغان ۋە باشقا 13 نەپەر يەھۇدىي مۇساپىر بىلەن بىرلىشىپ قوراللىق ھەرىكىتىنى باشلىغان. شۇنىڭ بىلەن بۇلار بېلىسكىي پارتىزانلىرى دەپ ئاتالغان. ئۆزىنى قوغداپ ئىنتىقام ئېلىشنى مەقسەت قىلىپ ئىش باشلىغان بۇلارغا يەھۇدىي مۇساپىرلارنىڭ قوشۇلۇشى بىلەن يۈكى ئېغىرلايدۇ. شۇنىڭ بىلەن توۋىيا قاتتىق تۈزۈم ۋە ئېنىق ئىش تەقسىماتى ئورنىتىدۇ. كېيىن يەنە يوشۇرۇنچە شەھەرگە كىرىپ، گېرمان قورشاۋىدىكى يەھۇدىيلار مەھەللىسىدە دىنىي ئۆلىمالارنىڭ قارشىلىقىنى يېڭىپ تۇرۇپ، نەچچە يۈز يەھۇدىينى قۇتقۇزۇپ ئورمانلىققا ئېلىپ كېتىدۇ. ئادەم سانى جىقلىغان بىلەن كۆپىنچىسى ئاياللار ۋە بالىلار بولۇپ، قورال تۇتۇپ جەڭ قىلالايدىغانلىرى چەكلىك ئىدى. شۇڭا توۋىيا ئەتراپىدىكى سوۋېت پارتىزانلىرى بىلەن ھەمكارلىق ئورنىتىدۇ. يەنى سوۋېت پارتىزانلىرى بۇلارنى قوراللىق قوغداش بىلەن تەمىنلەيدۇ. يەھۇدىي پارتىزانلىرى ئۇلارنى ئاشلىق ۋە باشقا لاۋازىماتلار بىلەن تەمىنلەيدۇ. يەھۇدىي ئاياللىرى سوۋېت پارتىزانلىرىغا كىيىم تىكىدۇ. يەھۇدىي ھۈنەرۋەنلىرى بولسا بۇزۇلغان قوراللارنى رېمونت قىلىپ بېرىدۇ. توۋىيا كىنو، رومانلاردا كۆرۈپ ئۆتكەن قەھرىمانلىرىمىزدەك مۇكەممەل پېرسوناژ ئەمەس ئىكەن. دىكتاتور مىجەز، قاتتىق قول ۋە زالىم ئىكەن. ئىنتىزامغا خىلاپلىق قىلغانلارنى قاتتىق جازالايدىكەن. ئورمانلىقتا يەھۇدىي ئەر-ئاياللارنىڭ مۇھەببەتلىشىپ، توي قىلىشىغا يول قويىدىكەن، ئەمما بالىلىق بولۇشىغا قەتئىي رۇخسەت قىلمايدىكەن. ئاشلىق يىغقىلى چىققاندا، بەرگىلى ئۇنىمىغان يەرلىك پولەك ۋە بېلورۇس دېھقانلىرىدىن بۇلاپ ئالىدىكەن. ھەتتا بەزىلىرىنى ئېتىپ تاشلايدىكەن. ئورمانلىقتىكى بۇ يەھۇدىي جەمئىيىتىمۇ ئۇتوپىيە غايىۋى جەمئىيەت ئەمەس ئىكەن. قوراللىق جەڭچىلەر بىلەن باشقىلارنىڭ ئىمتىيازى ۋە تەمىناتىدا كۆرۈنەرلىك پەرق بار ئىكەن. تۈرلۈك زىددىيەت ۋە ھوقۇق تالىشىش مەۋجۇت ئىكەن. رەھبەرلىك ھوقۇقى ئۈچۈن ھەتتا تۇۋىيا بىلەن ئىنىسى زوس ئۆزئارا يۈزتۇرانە ئۇرۇشىدىكەن. بەزىلەر تۇۋىيانى لاۋازىماتلارغا خىيانەت قىلدى دەپ سوۋېت پارتىزانلىرىغا ئەرز قىلىدىكەن. سوۋېتلىكلەرنىڭ تەكشۈرۈشىدىن ساق چىققان تۇۋىيا مەسۋىتى بارلىق يەھۇدىيلارنىڭ ئالدىدا ئەرز قىلغۇچىنى ئۈچ پاي ئوق بىلەن ئېتىپ تاشلايدىكەن. تۇۋىيانىڭ مۇنداق سۆزى بار ئىكەن: «بىر يەھۇدىينى قۇتقۇزۇش ئۈچۈن 10 گېرماننى ئۆلتۈرۈشكە تەييارمەن. ئۇ گېرمانلارغا ناھايىتى قاتتىق قوللۇق قىلغان، يالغۇز گېرمانلارلا ئەمەس، يەھۇدىيلارغا زىيان سالغان ھەرقانداق ئادەمگە رەھىم قىلمىغان. بىر بېلورۇس دېھقان ئۆزىدىن ياردەم سوراپ كەلگەن ئىككى يەھۇدىي قىزىنى گېرمانلارغا مەلۇم قىلىپ قويغىنى ئۈچۈن، تۇۋىيە بۇ دېھقان ئائىلىسىدىن 12 ئادەمنى ئۆلتۈرۈپ قىساس ئالغان. ئەمما رەھىمسىزلىك ئۇنىڭ دىپلوماتىيە قابىلىيىتىنى چۈشەپ قويمىغان. سوۋېت پارتىزانلىرى نەچچە قېتىم بېلسكىي پارتىزانلىرىنى بىۋاسىتە ئۆز قوماندانلىقى ئاستىغا قوشۇۋېلىشقا ئۇرۇنغان. يەھۇدىيلارنىڭ مەۋجۇتلۇقىنى قوغداشنى ئۆزىگە مىزان قىلغان تۇۋىيە بولسا، سوۋېتلارنىڭ ھەربىي پىلانىنىڭ قۇربانى بولماسلىق ئۈچۈن بۇنى ھەر ئاماللار بىلەن رەت قىلغان. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ئۇ يەنە سوۋېتلارنىڭ دۈشمىنى بولغان ئوخشاش بىر ئورمانلىقتا يوشۇرۇن ھەرىكەت قىلىدىغان پولەك پارتىزانلىرى بىلەنمۇ يېقىن مۇناسىۋەت باغلىغان. گەرچە بەزىدە سوۋېتلارنىڭ زورى بىلەن پولەك پارتىزانلىرىغا قارشى ھەربىي ھەرىكەتلەرگە قاتناشسىمۇ، ئەمما پۈتۈن پولەك پارتىزانلىرى گېرمانلارغا ئەسىرگە چۈشكەندە، گېرمانلارغا ھۇجۇم قىلىپ، پولەكلەرنىڭ قېچىشىغا ياردەملەشكەن. گېرمانلارنىڭ ئىز قوغلاپ تازىلىشى، جاپالىق شارائىت ۋە مۇرەككەپ مۇناسىۋەتلەر ئىچىدە يەھۇدىيلار ئورمانلىقتا بىر ياقىدىن جەڭ قىلىپ، بىر ياقىدىن ئەمگەك قىلغان. دېھقانلىرى تۈگمەن قۇرۇپ ئاشلىق چىقارغان. دىندارلىرى چېركاۋ سېلىپ ئىبادىتىنى ئۈزمىگەن. زىيالىيلىرى مەكتەپ قۇرۇپ بالىلارغا پەننىي بىلىم ئۆگەتكەن. ئاياللار كىيىم تىككەن، ھۈنەرۋەنلەر قورال ياسىغان. 2 يىلدىن كېيىن، يەنى 1943-يىلى سوۋېت قىزىل ئارمىيەسى بۇ يەرلەرنى ئىشغال قىلغاندا، 1236 يەھۇدىي ئورمانلىقتىن ھايات پېتى يېنىپ چىققان. بۇلارنىڭ 70 پىرسەنتى ئاياللار ۋە بالىلار بولۇپ، قوراللىق جەڭچىلىرى 160تەك بولغان. شۇنىڭدىن كېيىن سوۋېتلار بۇ پارتىزانلارنى تارقىتىپ، ئۆزىگە قوشۇۋالغان ۋە تۇۋىيلارنىڭ ئۇرۇش مەزگىلىدىكى بۇلاڭچىلىق، قاتىللىق قاتارلىق ئۇرۇش جىنايەتلىرىنى تەكشۈرۈشكە باشلىغان. تۇۋىيە ۋە ئىنىسى ئاۋۋال پولشاغا قېچىپ، ئاندىن ئامېرىكىغا بېرىپ ئولتۇراقلىشىپ، يۈك تىرانسپورت سودىسى قىلىپ بېيىپ كەتكەن. 1987-يىلى تۇۋىيە نيۇ يوركتا ۋاپات بولغان. بىر يىلدىن كېيىن بېلسكىي پارتىزانلىرىنىڭ ئەۋلادلىرى ئۇنىڭ قەبرىسىنى ئىسرائىلىيەگە كۆچۈرۈپ، قەھرىمانلار دەپنىسى بىلەن قايتىدىن يەرلىككە قويغان. تا بۈگۈنگىچە بېلسكىي جەمەتىدىن ھېچبىر كىشى ئىسرائىلىيە دۆلىتى ياكى يەھۇدىيلار جەمئىيىتىدىن ئۆزلىرىنىڭ بۇ قەھرىمانلىقلىرىنى رەسمىي ئېتىراپ قىلىشىنى ۋە ياكى مۇكاپاتلىشىنى تەلەپ قىلىپ باقمىغان. ھېكايىنى ئاڭلىدۇق. ئەمدى بۇ يازمىنىڭ بېشىدىكى كۆرۈنۈشكە قايتايلى. يەھۇدىيلارنىڭ ئورماندا قورققىنىدىن غال-غال تىترەپ تۇرغان، ئەسىرگە چۈشكەن گېرمان پۇقراسىنى قىيناپ ئۆلتۈرۈشى خاتامۇ؟ خاتا. جەنۋە ئەھدىنامىسى بويىچە ئەسىرگە چۈشكەنلەرنىڭ ھاياتى ۋە سالامەتلىكى كاپالەتكە ئىگە بولۇشى، جىسمانىي ۋە روھىي جەھەتتىن خورلانماسلىقى كېرەك. دېمەك، قانۇن نۇقتىسىدىن بۇلارنىڭ قىلمىشى خاتا. ئەخلاق نۇقتىسىدىنچۇ؟ تەسلىم بولغاننى ياكى ئۆزىدىن ئاجىزنى بوزەك قىلىش ھەرگىزمۇ ئاقمايدىغان گەپ. دېمەك، بۇلارنىڭ قىلمىشى خاتا ئىكەن دېگەن خۇلاسىنى چىقاردۇق. تۈگىدى، شۇنداقمۇ؟ ۋە ياكى بەكرەك تەنقىدىي تەپەككۇر يۈرگۈزۈپ باققانلار بارمۇ؟ ئۇنداقتا مۇنۇ سوئاللارغا جاۋاب ئىزدەپ باقايلى. ئاشۇ قانۇن ۋە ئەخلاق مىزانلىرىنى كىم تۈزدى؟ كۈچلۈكلەر. نېمىشقا تۈزدى؟ جەمئىيەت تەرتىپىنى ۋە ئۆز مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن. ئەمسە ئاشۇ قانۇن مىزان ۋە ئەخلاقلار بۇ يەھۇدىيلارنىڭ بىخەتەرلىكىنى قوغدىدىمۇ؟ جاۋاب بېرىش تەس بولدى. شۇنداقمۇ؟ ئەمدى ئىككى قەدەملىك سوئالدىن بىرنى سوراي. ئاچلىقتىن ئۆلۈم گىردابىغا بېرىپ قالغان بىرىدىن تاپقانلا نەرسىنى يېمەي، ۋىتامىن ۋە كالورىيەسىگە دىققەت قىلغان ئاساستا ئىلمىي ئوزۇقلىنىشنى تەلەپ قىلامسىلەر؟ ئەگەر ئۇنى قىلالمىساڭلار، ئۇنداقتا پۈتۈن دۇنيانىڭ سۈكۈتى ئاستىدا مىللەت سۈپىتىدە يوقىلىش گىردابىغا بېرىپ قالغان، قورال تۇتۇش ئۇ ياقتا تۇرسۇن، پەقەت يەھۇدىي بولۇپ تۇغۇلغىنى ئۈچۈنلا ئاتا-ئانىسى، بالىلىرىنىڭ ۋەھشىيلەرچە ئۆلتۈرۈلۈشىنى كۆرۈپ ۋەھىمە كېسىلى بولغان يالغۇز گېرماندىلا ئەمەس، بەلكى ئەتراپتىكى ھەر بىر قەۋمدىن بىپەرۋالىق، ئاسىيلىق، ھەتتا دۈشمەنلىكنى كۆرۈۋاتقان ئاشۇ يەھۇدىيلاردىن جەنۋە شەرتنامىسى ۋە باشقا ئۆزىگە ھېچ پايدا ياكى بىخەتەرلىك بېرەلمىگەن قانۇن، مىزانلارغا ئەمەل قىلىشنى تەلەپ قىلامسىلەر؟ سوئال يالغۇز بۇلا ئەمەس. تۇۋىيالارنىڭ ئۆز جېنىنى ساقلاش ۋە سوۋېتلارنىڭ ھامىيلىقىغا ئېرىشىش ئۈچۈن يەرلىك دېھقانلاردىن ئاشلىق بۆلۈشى توغرىمۇ؟ ئىككى يەھۇدىينىڭ خۇنى ئۈچۈن بىر ئائىلىدىن 12 ئادەمنى ئۆلتۈرۈشى توغرىمۇ؟ ئۆزى تۈزگەن قاتتىق تۈزۈم بىلەن باشقىلارنى جازالىشى توغرىمۇ؟ قارشى پىكىر بەرگەنلەرنى بېسىشى، ھەتتا ئۆلتۈرۈشى توغرىمۇ؟ ئۆزىنى قوغدىغان سوۋېتلەرگە ئەقىدە قىلىپ قوشۇلۇپ كەتمەي، ئەكسىچە ئۇنىڭ دۈشمىنى پولەكلىرى بىلەن ئالاقە باغلاپ يۈرۈشى توغرىمۇ؟ جەڭچى يەھۇدىيلارنى ئىشچى يەھۇدىيلاردىن ئۈستۈن ئورۇنغا قويغىنى توغرىمۇ؟ بەك جىق سوئال. ئەمما جاۋابىم يوق. شۇنى ھېس قىلدىمكى، بۇ يەردە ئۆلچەملىك جاۋاب يوق ئىكەن. پەقەت مەيدان قارىشى، يەنى مەنپەئەت مەسىلىسىلا مەۋجۇت ئىكەن. پولەكلەر ۋە بېلورۇسلارنىڭ نەزىرىدە تۇۋىيە ۋە ئۇنىڭ پارتىزانلىرى پەقەت ئەتكەسچى جىنايەتچى، دىن دۈشمىنى، يەھۇدىي پارازىت، ئىرقچى، قانخور بۇلاڭچى ۋە قاتىلدىن ئىبارەت. سوۋېتلارنىڭ نەزىرىدە ئۇلار ئىشەنچسىز، ۋاپاسىز، يۈگرە يېتىمگە سېلىپ، ئۆلۈمگە تۇتۇپ بېرىلىدىغان بىر پېچكا، ئىشلىتىپ بولغاندا بوغۇزلايدىغان قۇربانلىق قويدۇر. گېرمانلارنىڭ نەزىرىدە بولسا، ئۇلار مىليونلىغان قېرىندىشى ئۈن-تىن چىقارماستىن قويدەك توپلىنىپ لاگېرلارغا كىرىپ، زەھەرلىك گاز زاللىرىدا يوقاپ كېتىۋاتقىنىدا، ئۆزىنى بىلمەي قاپ يۈرەكلىك بىلەن شىلتىڭ ئېتىۋاتقان بىر توپ پەسەندىلەردۇر. چوقۇم يوقىلىشى كېرەك بولغان ناچار نەسىلدۇر. بېلسكىي پارتىزانلىرى ئىچىدىكى قارشى تۇرغۇچىلارنىڭ نەزىرىدە تۇۋىيە بىر دىكتاتور، زالىم، ھەتتا خىيانەتچى بولسا، قوللىغۇچىلىرىنىڭ نەزىرىدە ئۇ بىر قوماندان، دىپلومات، قۇتقازغۇچ. ئاۋام يەھۇدىي مىللىتىنىڭ نەزىرىدە بولسا، تۇۋىيە ۋە بېلسكىي پارتىزانلىرى ھەقىقىي مىللەتپەرۋەرلەر، تەقدىرىنى ئۆز قولىغا ئېلىشقا پېتىنغان داستان كەبى ئەزىمەتلەر. شۇغىنىسى ئېنىقكى، ئوخشاش بىر مەسىلىنى كۆزىتىش نۇقتىسى ئۆزگەرسە، ئېرىشىدىغان نەتىجىمۇ ئۆزگىرىدۇ. دېمەك، قاراش نۇقتىمىز بۇ دۇنيانى قانداق تونۇشىمىزنى بەلگىلەيدۇ. ئەمىسە ئوخشىمىغان بۇ مەيدانلارنىڭ ئىچىدىن توغرا مەيداننى قانداق تاللاش كېرەك؟ يەنە تۇۋىياغا قايتايلى. ئۇنىڭ ئەتكەسچىلىك قىلىپ قېچىپ يۈرگەن قاچقۇن ئىكەنلىكى ئېسىڭلاردا بولسا كېرەك. ئۇنىڭ قىممەت قارىشىدا پولشادىكى ئاۋام خەلق رىئايە قىلىۋاتقان چېگرا ۋە تاموژنا قانۇنىدىن ئۆزى ئېرىشەلەيدىغان ئىقتىسادىي ئۈنۈم يۇقىرى تۇرغان. بۇنىڭدا پولشادىكى يەھۇدىي ئۆچمەنلىكى قانچىلىك رول ئوينىغىنىنى بىلمەيمەن. ئەمما بىر نۇقتا ئېنىق. يەنى تۇۋىيە ئۆزىگە نېمە كېرەكلىكىنى، مۇنداقچە ئېيتقاندا نىشانىنى ئېنىق بىلگەن ۋە شۇ نىشانغا يېتىش ئۈچۈن كىشىلەر كۆنگەن ۋە رىئايە قىلىپ كەلگەن رامكىلارنى بۇزۇپ ئىلگىرىلىگەن. ئەگەر بۇلارنى ئاڭلاۋېتىپ مېنى ئۇنىڭ جىنايىتىنى قوللايدىكەن دەپ ئويلىساڭلار، بۇ يازمام مەغلۇپ بولغان بولىدۇ. شۇڭا داۋامىنى ئاڭلىمىساڭلارمۇ بولىدۇ. ئۇنىڭ بۇ قىممەت قارىشى كېيىنكى پارتىزانلىق ھاياتىدىمۇ روشەن گەۋدىلىنىدۇ. مەسىلەن، ئۆزىگە قارشى پىكىرلەرنى ئاڭلىمايدۇ، ھەتتا باستۇرىدۇ. ئۇرۇش ئازابىنى ئوخشاش تارتىۋاتقان دېھقانلاردىن ئاشلىقىنى بۇلاپ ئالىدۇ. يەھۇدىيلارغا زىيانكەشلىك قىلغانلاردىن ھەسسىلەپ قانلىق ئىنتىقام ئېلىش ئارقىلىق قارشى تەرەپكە ۋەھىمە پەيدا قىلىدۇ. ئۆزى بىلەن كېلىشىم تۈزۈپ بېشىنى سىلىغان سوۋېت پارتىزانلىرىغا مۇتلەق بويسۇنمايدۇ. ھەتتا ئۇلارنىڭ دۈشمىنى بىلەن ئالاقە باغلايدۇ. يەھۇدىيلارنى ئۆلتۈرگەن بېلورۇسلارنىڭ قاراڭغۇ بازىرىدىن قورال تاپىدۇ. ئاندىن بۇ قورال ئارقىلىق قىساس ئالىدۇ. قىسقىسى، ئەخلاقلىق، قۇلىقى يۇمشاق ئادەملەر رىئايە قىلىدىغان ھەممە قائىدە ۋە رامكىلارنى دېگۈدەك بۇزىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇنىڭ نىشانى ئېنىق. ئۇ بولسىمۇ ئۆزى باشلىق مۇشۇ يەھۇدىيلارنى ئورمانلىقتىن تىرىك ئېلىپ چىقىش. بۇ مەقسەتكە يېتىش ئۈچۈن ئۇ ۋاسىتە تاللىمايدۇ. ئىشنىڭ خاراكتېرىگە ئەمەس، پەقەت ئۈنۈمىگە قارايدۇ. چۈنكى ئۇ بىلىدۇ، يەھۇدىيلار مىللەت سۈپىتىدە يوقىلىش گىردابىغا كېلىپ قالغان. پۈتۈن دۇنيا بولسا بۇ يوقىلىشقا يا قاراپ تۇرغان، يا ھەسسە قوشۇۋاتقان بىر ھالەتتە بۇلارغا ئىككىلەنگۈدەك، نام-شەرىپىنى ئويلاشقۇدەك پۇرسەت قالمىدى. ھەر ئامال بىلەن ئىلگىرىلەشتىن باشقا ئامال يوق، چۈنكى توختىسىلا يەم بولىدۇ. ئەمىسە بۇ يازمام ئارقىلىق نېمە دېمەكچىمەن؟ روھىي ھالىتىمىزدە بىر خىل بالىلارچە گۆدەكلىك بار. يەنى دۇنيادىكى قانۇنلاردىن تولۇق خەۋەردار بولۇپ ئۈنۈملۈك پايدىلىنالىساقلا، ئىنتېرنېتتا بولامدۇ، رېئال تۇرمۇشتا بولامدۇ، بىچارىلىكىمىزنى ئىپادىلەش بىلەن بىر ۋاقىتتا باشقىلارنىڭ نەزىرى ياكى ئۆلچىمىدە يامان ھېسابلىنىدىغان ئىشلارغا يېقىن كەلمىسەكلا، زوراۋانلىق ئاتىلىپ قالىدىغان ھەرقانداق ئىشتىن بەك يىراق بولساقلا، تەقۋا مۇسۇلمان بولساق ياكى سادىق تۇرانچى بولساق ۋە ياكى دىندىن يىراق تۇرساق ۋە ياكى ئىنسان ھەقلىرىدىن باشقا تەلەپنى قىلمىساقلا، ئىشقىلىپ، كالپۇكنى تىترىتىپ ئۇمچىيىپ تۇرغان قۇلىقى يۇمشاق بىر بىچارە بولساقلا، دۇنيا بىزگە ئىگە چىقىدۇ دەپ قارايدىغانلار ئارىمىزدا زور سالماقنى ئىگىلىمەكتە. بۇنداقلارنىڭ بىر قىسمى راستتىنلا ساددىلارچە شۇنىڭغا ئىشەنسە، يەنە بىر قىسمى ئەمەلىيەتتە شۇ ئارقىلىق ئۆزىگە ئىش قىلماسلىق ئۈچۈن تەسەللى ۋە باھانە تاپىدۇ. شۇ پۇرسەتلەرنى كۈتۈپ، ئوغلىنى ۋە ياكى نەۋرىسىنى ئاتاپ قويىدۇ. ئۇلارنىڭ خىيالىچە بۇ دۇنيادا ئەسكىلەر ئاز، ياخشىلار كۆپ بولىدۇ. ياخشى ئادەملەر ھامان بىزگە ياردەم قىلىدۇ. مېنىڭ قارىشىم بولسا سەل پەرقلىق. بۇ دۇنيادا ئەسكىلەر ھەقىقەتەن ئاز، ئەمما ياخشىلارمۇ ئاز. ئەمىسە نېمە كۆپ؟ دۆتلەر كۆپ. بۇ دۆتلەر دائىم ئاشۇ ئەسكىلەرنىڭ قورالىغا ئايلىنىدۇ. چۈنكى ياخشىلارنىڭ مۇددىئاسى، نىشانى ھەر ۋاقىت ئەسكىلەردىن ئاجىز كېلىدۇ. يەنە كېلىپ ياخشى-ياماننىڭ ئېنىق ئۆلچىمى يوق، نىسپىي بولىدۇ. شۇڭا ياخشى تۇيۇلغان نەرسە دۈشمىنىڭگە يامان تۇيۇلۇشى مۇمكىن. خۇددى ماڭا قاتىل تۇيۇلغان خىتاي ئەسكىرى ئۇلارنىڭ ئۆزلىرىگە باتۇر بولغىنىدەك. بېلسكىي پارتىزانلىرى پەقەت بىرلا مىسال. ئەمەلىيەتتە ھەرقانداق ئىنقىلاب قانلىق بولىدۇ. مۇجمەل كېلىدۇ، ئادەم يەيدۇ. ئۇ ئاق، قارا دەپ ئېنىق ئايرىلمايدۇ. ئاساسەن كۈل رەڭ كېلىدۇ. ئۇنى ساڭا ئاق ياكى قارا كۆرسىتىدىغىنى پەقەت سېنىڭ تۇتقان مەيدانىڭدۇر، خالاس. بىز پەقەت كىنو، رومان ۋە باشقا تەشۋىقاتلاردىكى غالىب تەرەپنىڭ قولىدىن چىققان غايىۋى رومانتىك ئىنقىلابنى كۆرىمىز ۋە شۇنىڭغا ئىشىنىمىز. بىر قىسىم ئوقۇمۇشلۇقلىرىمىز زوراۋانسىز قارشىلىق ھەرىكەتلىرى ۋە ھىندىستانلىق گەندى بىلەن ئامېرىكىلىق مارتىن لۇتېر كىڭنى ئاغزىدىن چۈشۈرمەيدۇ. ھەم بىزمۇ مۇشۇ يولنى تۇتساق چوقۇم يېڭىدىغىنىمىزغا ئىشىنىدۇ. ئەمما ئۇلار گەندىنىڭ تىنچ قارشىلىق كۆرسىتىش ھەرىكىتى جەريانىدا چوڭ-كىچىك 16 قېتىم قوزغىلاڭ بولغىنىنى، ئەنگلىيەنىڭ كۈشەندىسى ياپونىيە تەرىپىدىن قوراللاندۇرۇلغان ئۇلترا ھىندى مىللەتچىسى نېتاجى بوس قوماندانلىقىدىكى ئازاد ھىندىستان ئارمىيىسى سەۋەبىدىن ھىندىستان خەلقى ئارىسىدا ئويغانغان مىللىي دۆلەت ئېڭىنىڭ ئاخىرى ئەنگلىيەگە ئۆز ھۆكۈمرانلىقىنىڭ ئاخىرلاشقانلىقىنى ھېس قىلدۇرغىنىنى بىلمەيدۇ. گەندىنىڭ مۇستەقىللىقىمىز ھەر بىر ھىندىستانلىقنىڭ تىرىشچانلىقىنىڭ نەتىجىسىدۇر، مەيلى ئۇ زورلۇق ئۇسۇلدا بولسۇن ياكى تىنچلىق ئۇسۇلدا بولسۇن دېگىنىنى بىلمەيدۇ. ئۇلار مارتىن لۇتېر كىڭنىڭ ساقچىلارنىڭ تايىقىغا قارشىلىق قىلماسلىق ئارقىلىق ئاۋام ئاق تەنلىكلەرنىڭ ھېسداشلىقىغا ئېرىشىمىز دېگەن ئىستراتېگىيىسىدىن ئۈمىدسىزلەنگەن قارا تەنلىك ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى قۇرۇپ چىققان رادىكال زوراۋان ئۇسۇللار ئارقىلىق قارا تەنلىكلەرنىڭ ھەق-ھوقۇقىنى قوغداشنى مەقسەت قىلغان قارا قۇۋۋەت ھەرىكىتىنى بىلمەيدۇ. كىڭنىڭ قارا قۇۋۋەتنى ھېچقاچان ئەيىبلىمىگىنىنى، چەتكە قاقمىغىنىنى، ھەتتا ئۇلارنى ئاقلىغىنىنى بىلمەيدۇ. قارا تەنلىكلەر ئىككىنچى چوڭ نوپۇس بولغان، ھەممە ئادەمنىڭ قورال ساقلاش ھوقۇقى بولغان ئامېرىكىدا پەيدا بولغان بۇنداق بىر رادىكال ھەرىكەتنىڭ ئامېرىكا ھۆكۈمىتى ۋە ئاۋام ئاق تەنلىكلەردە يول قويۇش ۋە كىم بىلەن سۆھبەتلىشىش توغرۇلۇق قايتا ئويلىنىش پەيدا قىلغىنىنى بىلمەيدۇ. قىسقىسى، ئۇلارنىڭ نەزىرىدە دۇنيا يەنىلا ئاددىي ھالدا ئاق ۋە قارا دەپ ئىككىگە ئايرىلغىلىق. ئەمىسە مەن گەندى ۋە كىڭنىڭ ھەرىكىتىنى ئىنكار قىلماقچىمۇ؟ ياق. ئىنقىلابنىڭ ھەر خىل يۈزى بولىدۇ. ھەممىسىنىڭ ئۆز رولى بولىدۇ. خىتاينىڭ بىر ئەقىدىسى بار. ئىنساننى كۆرسەڭ ئىنسانچە سۆزلە، جىننى كۆرسەڭ جىنچە دەيدىغان. شۇنى قىلىشىمىز كېرەك. داۋا سېپىدىكى ئاكتىپ بىر ئىنى-ئاغىنەمنىڭ مۇنۇ سۆزىنى ياقتۇرىمەن. داۋا يولىدا ھەممە تۇخۇمنى بىر سېۋەتكە سېلىپ كۆتۈرمەسلىكىمىز كېرەك. ھازىرقى ھالىتىمىزدە بىز ھەر يەردە ھەر خىل تۇخۇمنى ئوخشىمىغان سېۋەتتە كۆتۈرۈپ مېڭىڭلىق. بۇ پايدىلىق تەرىپى. ئەمما بىزدە كەم بولۇۋاتقىنى، بىللە مېڭىپ ئاشۇ تۇخۇملارنى بىر مەنزىلگە يەتكۈزۈش. خۇددى گەندى بىلەن كىڭنىڭ نېتاجى بىلەن قارا قۇۋۋەتنى دۈشمەن تۇتۇپ چەتكە قاقمىغىنىدەك. دەۋا سېپىمىزدە نۇرغۇن تالاشلار بولۇۋاتىدۇ. بىر-بىرىمىزنى دۈشمەن تۇتۇپ، ھەتتا خائىن ۋە جاسۇسقىمۇ چىقىرىمىز. ئەگەر كاللىمىزنى سالقىن تۇتۇپ ئويلاپ باقساق، ئۇلاردىكى زىددىيەت ئاساسەن پىكىر ئىختىلاپى. ھەممىسى ئۆزىنى ۋەتەن، مىللەت ئۈچۈن پايدىلىق ئىش قىلىۋاتىمەن، ئەڭ توغرا يولنى تۇتۇۋاتىمەن دەپ ئويلايدۇ. خەير، سېۋەتنى قوشمايلى. ئەمما پۇتلاشماي بىللە ماڭساقمۇ بولمامدۇ؟ ئاخىرىدا يەنىلا ھېلىقى ئورمانلىققا، بېلسكىيلارنىڭ يېنىغا قايتايلى. مەن ئۇ ئورماننى مۇشۇ دۇنيا دەپ ئويلايمەن. ئورماندا يولۋاس بار، ئېيىق بار، تۈلكە، يىلان، توشقان، چۈمۈلىمۇ بار. بىزمۇ ھەم بار. بۇ يەردە بىرلا قانۇن بار، يەنى ئورمان قانۇنى. ئېنىقراق ئېيتقاندا، قانداق قىلىپ يەم بولماسلىق ۋە قانداق قىلىپ باشقىلارنى يېيىشلا بار. بىزگە ھېلىقى گېرمانلارغا چەكسىز غەزەپكە تولغان بېلسكىي پارتىزانلىرىدەك ئادەملەر كېرەك. پەيتى كەلگەندە ئۇلارغا ئەقىل كۆرسىتىدىغان، نەسىھەت بىلەن توسىدىغان زىيالىيلارمۇ كېرەك. كىمگە قاراپ قانداق ئويناشنى، يەنى ئورمان قانۇنىنى بىلىدىغان توۋبىلار ھەم كېرەك. شۇندىلا ئاندىن بۇ ئورماندىن ھايات چىقالايمىز.